السلام عليكم. bonjour à toutes et à tous. دونك اليوم ان شاء الله غادي نشوفوا الدرس ديال لينونسياسيون. الوغ اول حاجه غادي نبداو بها غنعرفوا شنو هي لينونسياسيون ونفهموها وابري غندوزو نشوفوا شنو هما لي زيليمون ديالها. دونك qu'est-ce qu'une situation d'énonciation؟ اشنا هي هاد situation d'énonciation؟ التعريف ديالها. L'énonciation, c'est le fait de communiquer avec des mots oralement ou par écrit. L'énonciation هي انك كتواصل عن طريق الكلمات لا عبر الكلمات سواء oralement يعني شفهيا ولا عن طريق الكتابة. La situation d'énonciation est la situation précise dans laquelle on se trouve quand on communique. كيفاش كنحددوا هاد la situation d'énonciation؟ كنقولوا qui parle يعني شكون كيهضر، à qui ولا avec qui يعني شكون كيهضر ومع من. ثاني حاجة كيكون عندنا le lieu et le moment يعني المكان وكيكون عندنا الزمان. C'est-à-dire où et quand communiquent ces personnes. Donc هادو هما المحددات ديال لا سيتوياسيون دينونسياسيون. كيكونوا عندنا وحدين اخرين مثلا بحال لا فيزي دو لينونسي يعني شنو هو الهدف ديال هاد لينونسي. المهم غادي نشوفوهم ان شاء الله من في السلايد الجاي. L'énoncé, c'est ce que nous disons ou écrivons dans une situation. L'énoncé هو هذاك الشيء اللي كنقولوا ولا كنكتبوا في الحاله ديال l'énonciation في la situation d'énonciation. C'est-à-dire quelques mots, quelques phrases ou un texte. هذا هو l'énoncé. Donc l'énonciation, la situation d'énonciation, هي كنحدوها بكي parle, à qui, de quoi, dans quel but. هذه la situation d'énonciation. L'énoncé هو داك الشيء اللي كنقولوا في la situation d'énonciation. Alors نشوفوا هنايا واحد l'exemple باش يبان لكم مزيان اش كنقصد. Alors, on détermine la situation d'énonciation en se posant des questions sur. باش كنحدد la situation d'énonciation كنطرح أسئلة على l'émetteur, c'est-à-dire المرسل شكون كيهضر، qui parle شكون كيهضر، le destinataire ou récepteur يعني اللي كيتلقى. كنطرح سؤال كنقول à qui s'adresse-t-il يعني هذاك اللي كيهضر l'émetteur مع من كيهضر لمن كيوجه الهضرة. Le moment ou le lieu de l'énonciation اللحظة والمكان ديالاش ديال لينونسياسيون ديال هذيك الهضره اللي كتقال او اي كون بارلتيل. هذا اللي كيهضر هاد ليميتور هذا اللي هنايا كنقولوا مع من كيهضر وفين كيهضر وامتى كيهضر. وعاد عندنا لا فيزي دو لينونسياسيون c'est-à-dire اشنا هو الهدف من هاد الهضره اللي قال هاد ليميتور هذا شنو بغا يوصل. نقولوا quel est le but de cette énoncé اشنو الهضره اشنو باردون اشنو كنقولوا اشنو الهدف من هاد الهضره اللي قال. نشوف هاد المثال هنايا. هادي سي اون لتر عندنا مانوس août 1992 cher PR. La façon dont j'écris ton nom t'indiquera qui je suis. Ne t'étouffe pas, c'est moi, Elgar, ton vieil ami que tu n'as pas revu depuis un demi-siècle. Oui, j'ai fait le compte. Pourquoi je t'ai écrit après tant d'années? Pour t'avertir que tu vas recevoir un chargement de livres. Je t'embrasse, ton vieil Elgar. Alors, هنايا غنجيو ليميتور نقولوا كي بارل سي إلغار هذا هو اللي كيهضر. ليميتور المرسل هو إلغار. لو ديستيناتير ولو ريسيبتور ا كي سادريس-t-il يعني لمن موجه هاد الهضره شكون غيتلقى هاد الهضره سي شير بي ار. ابري غادي نجيو لو مومون اي لو ليو c'est-à-dire où et quand parle-t-il فين كيهضر وامتى كيهضر. فهمنا لو ليو هو مانوس. لو مومون دو لينونسياسيون راه هو août 1992. Après un jour la visée de l'énonciation علاش هذا كتب هاد الهضره كامله la visée de l'énonciation هي pour t'avertir que tu vas recevoir un chargement de livres باش يقول ليه راك غادي تلقى واحد المجموعه ديال الكتب. alors دابا غادي نشوفوا عندنا جوج ديال لي تيب ديال les énoncés. عندنا l'énoncé ancré dans la situation d'énonciation وعندنا l'énoncé coupé de la situation d'énonciation. L'énoncé شنو هو l'énoncé ancré dans la situation d'énonciation؟ ناخذ واحد l'exemple. Ce mois-ci aucune lettre de Brésil. Ce n'est pas gay, je suis ici sans argent. Compréhension de l'énoncé. نحاولوا نفهموا هاد l'énoncé. Alors هنايا
quel est le lieu auquel renvoie le mot ici هاد ici هنايا اش من مكان ما عارفينش فهمنا ملي كنقولوا ici ما عارفينش اش من مكان بالضبط quel est le mois en question ملي كيقول لنا ce mois-ci اللي كيقول لنا ce mois-ci اش كيقصد اش من شهر ما عارفينش اش من شهر alors l'énoncé est ancré dans la situation de l'énonciation c'est-à-dire اش كتعني ancré dans la situation d'énonciation si on ne connaît pas les éléments de cette situation on ne peut pas comprendre entièrement l'énoncé إلا ما عرفناش هادوك لي زيليمون العناصر ديال لا سيتوياسيون دينونسياسيون اللي هما هضرنا عليهم شويه دابا هاد لو ليو و لو مومون و لي بيرسون و لا فيزي دو لانونسي ما يمكنش نعرفوهم هادو دابا هنايا ما عارفينش شكون كيهضر مع من فين امتى وعلاش كاتب لي هادشي هذا كامل ما كيكونوش عندك هاد العناصر كتقول ان لينونسي اي اونكري دون لا سيتوياسيون دينونسياسيون alors d'abord غنمشيو لي انديس quelques indices حنا غنعاودو نشوفوهم هما لي انديس دينونسياسيون في لينونسي اونكري ملي كيكون لينونسي اونكري دون لا سيتوياسيون دينونسياسيون كيكون عندنا مثلا ici ce mois-ci renvoie au lieu et au moment de l'énonciation donc هادو هما le lieu et le moment de l'énonciation ولكن هاد le lieu ici ما عارفينوش شنو هو ce mois-ci ما عارفينوش اش من وقت اش من شهر alors que seules les personnes qui communiquent connaissent donc هاد les éléments هاد ici و ce mois-ci شكون يعرفهم غير هادوك les personnes اللي هما كيهضروا بيناتهم اما حنايا كوم ليكتور يعني كقراء كنقراو مثلا في هاد ليكستري هذا ولا في هاد لينونسي ما غاديش نفهموا ما غاديش نعرفوا فين وامتى ايتترا ces mots sont des indices d'énonciation هادو هما العلامات ديال لينونسياسيون alors comme pour le temps par exemple بالنسبه للوقت كنقولوا maintenant hier aujourd'hui demain ce matin dans un mois الا لقيتي مثلا شي énoncé الا لقينا مثلا شي énoncé maintenant ولا hier ولا aujourd'hui ولا demain etc ما غنعرفوش شنو هي هاد hier اش من نهار هاد aujourd'hui اش من نهار كيقصد به بالضبط اش من دات demain عندنا واحد لي طون فيربو باش كنعرفوا ان l'énoncé ancré dans la situation d'énonciation le temps de base هو le présent d'énonciation où tous les temps peuvent être utilisés sauf le passé باستثناء le passé simple le passé antérieur ولكن ضروري كيكون عندنا le présent d'énonciation هو le temps de base يعني هو le temps verbal الأساسي الرئيسي في l'énoncé ancré dans la situation d'énonciation alors شوفوا شنو هما لي مارك شنو هما لي زانديس ديال لا سيتوياسيون دينونسياسيون ملي كيكون لينونسي ancré dans la situation d'énonciation كنلقاو لي مارك دو لا بروميير اي دو لا دوزيام بيرسون والجو me moi tu te toi nous vous le mien le nôtre هادو كيعرفوهم غير هادوك لي بيرسون اللي كيهضروا بيناتهم هما اللي يقدروا يعرفوا شكون هاد جو شكون هاد me شكون هاد nous شكون هاد vous les déterminants ولا les adjectifs possessifs par exemple تكون عندنا mon ma mes etc donc ملي كنلقاو هادو كنقولوا راه l'énoncé ancré dans la situation d'énonciation les temps verbaux caractéristiques كيكون عندنا le présent d'énonciation c'est composé le futur simple donc هادو هما les temps principaux كيكونوا عندنا des organisateurs temporels et spatiaux يعني les indicateurs de temps et le lieu maintenant aujourd'hui hier demain ici donc ملي كنلقاو هادو ولا وحدين اخرين مشابه ليهم راه كنعرفوا اننا في une situation d'énonciation اللي لينونسي ديالها كنسميوه l'énoncé ancré dans la situation d'énonciation alors ce type d'énoncé est très utilisé dans les discours les lettres les dialogues et les journaux intimes هاد le type d'énoncé اللي هو l'énoncé ancré dans la situation d'énonciation كيتستعمل في les discours في الخطابات كيتستعمل في les lettres الرسائل الحوارات les journaux intimes etc. L'énoncé coupé de la situation d'énonciation. Alors, je كنقصدو به ناخذ مثلا هنا exemple. Narrateur connaissant les informations données par Gauguin en eau de sa lettre Haïti 8 décembre 1892 pourrait dire. Alors هنايا نعتبروا ان عندنا واحد الحاكي وهو عارف لي زانفورماسيون اللي تعطاو من طرف هادوك لي بيرسون اللي شفنا في الاول يعني هاد لينونسي هذا شفنا في الاول في لينونسي اونكري ما عارف حتى شي معلومه نعتبروا ان واحد لو ناراتور واحد الحاكي عارف المعلومات اللي كاينين هنايا عارف هاد سومواسي وعارف ايسي وعارف لا فيزي ديال لينونسي شنو يقدر يقول باغ اكزومبل Gauguin n'avait reçu
aucune lettre au mois de décembre. Il était à Tahiti sans argent. Au cours de ce mois-là, il écrivit alors à sa femme. L'énoncé est coupé de la situation d'énonciation. يعني نقدروا نفهموه تقريبا كامل. ملي كنقولوا غوغا هو اللي كاتب هاد لا lettre. N'avait reçu aucune lettre au mois de décembre. Donc, هذيك ce mois-ci, il y a le mois de décembre. فين كاين المكان, il était à Tahiti. مالو sans argent, ما عندوش الفلوس. Au cours de ce mois-là, ce mois-là شنو هو؟ Ce mois-là هو le mois de décembre. هو اللي شفناه في l'énoncé الأول داير لك ce mois-ci. Il écrivait alors à sa femme. لمن مصيفط للزوجة ديالو. Donc شكون هو l'émetteur؟ Gauguin. شكون هو le destinataire؟ Sa femme. شنو هو le temps؟ هو 8 décembre 1892. شنو هو le lieu؟ هو تايتي. دونك هنا عارفين تقريبا قدرنا نفهموا لينونسي كامل من خلال هاد المعلومات اللي عندنا هنايا. هذا كنسميوه ان اينونسي كوبي دو لا سيتوياسيون دينونسياسيون. يعني كنقدروا نفهموا تقريبا كله بلا ما نرجعوا لعند لي بيرسوناج. دونك حنا عارفين لو ناراتور عطانا كاع المعلومات اللي كيخصونا. دونك ملي كيكونوا عندك المعلومات ديال لا سيتوياسيون دينونسياسيون محدين واضحين كنقولوا ان اينونسي كوبي دو لا سيتوياسيون دينونسياسيون. ملي كيكونوا ما واضحينش ما كتعرفش فين امتى شكون هضر معاه من كتقول ان اينونسي ancré dans la situation d'énonciation. Alors, on joue rapidement, compréhension de l'énoncé. Les informations nécessaires sont données ici dans l'énoncé lui-même. يعني المعلومات الأساسية ولا الضرورية راهم معطيين في l'énoncé. Par exemple, Tahiti, décembre, le lieu et le temps. L'énoncé suffit à lui-même. L'énoncé كافي باش أننا نفهموه. Couper de la situation d'énonciation. L'indice d'énonciation, بالنسبة l'énoncé coupé de la situation d'énonciation. Les mots qui renvoient au lieu et au moment sont, dans ce cas pour le lieu, à cet endroit-là, dans cette ville-là. كيكون عندك كتلقى à cet endroit-là par exemple, dans cette ville-là, كتلقى ce jour-là, ce matin-là, à ce moment-là. ملي كتلقى هادو كتعرف أنهم راه une situation d'énonciation اللي l'énoncé فيها كنسميو un énoncé coupé de la situation d'énonciation. يعني كافي بوحدو باش أننا نفهمو. Alors, ces mots permettent de situer les actions par rapport à un moment du passé. Les temps verbaux اللي كيكونوا عندنا ils s'organisent autour du passé simple. يعني le temps verbal الرئيسي راه هو le passé simple. حنا اللي عارفينه أنه un temps du récit. يعني من les temps du récit. يعني تقريبا هو الرئيسي اللي كنحكيو به. Qui est dans ce cas le temps de base. Mais les textes entièrement rédigés au présent de narration sont également coupés de la situation d'énonciation. Alors ملي كيكون شي واحد كيحكي وكيستعمل le présent de narration كيستعمل le présent de narration ماشي le présent d'énonciation كيكون عندنا في هاد الحالة ثاني l'énoncé coupé de la situation d'énonciation. Alors, plus de détails على l'énoncé coupé de la situation d'énonciation. شنو كنلقاو فيه باش كنعرفوا حنايا مثلا تعطاكم ان اكستري قال لكم الاستاذ ولا الاستاذه قولوا لي جبدوا لي لي زانديس دو لينونسياسيون وقولوا لي واش هاد لينونسي كوبي دو لا سيتوياسيون دينونسياسيون ولا اونكري دون لا سيتوياسيون دينونسياسيون. باش كنعرفوهم دونك ديال لينونسي ancré dans la situation d'énonciation حنا عرفناه. ديال لينونسي كوبي دو لا سيتوياسيون دينونسياسيون ها هما شي وحدين منهم. تكون عندك مثلا il elle في لينونسي ancré شفنا انك تكون عندنا je tu vous nous me mais etc. دونك هنا كتلقى il elle le la les lui leur le sien etc. في لي ديتيرمينون كتلقى لي ديتيرمينون بوسيسيف ولا كنسميهم لي زادجيكتيف بوسيسيف بحال مثلا son ça c'est etc. les temps verbaux caractéristiques ديال l'énoncé coupé de la situation d'énonciation هما le présent de narration, le passé simple et l'imparfait. Utilisateur temporel et spatiaux, كتلقى à ce moment, كتلقى ce jour-là, كتلقى la veille, كتلقى le lendemain. فهمنا؟ هادو كتلقاهم في l'énoncé ancré dans la situation, كتلقاهم في l'énoncé كتلقاهم في l'énoncé coupé de la situation d'énonciation. Alors, ce type d'énoncé est très utilisé dans les récits. كيتستعمل بزاف فين كنستعملوه في لي ريسي يعني في لا ناراسيون tout simplement مثلا كونت رومون etc. Alors la combinaison des deux systèmes d'énonciation هذه واحد الحالة اللي هي شائعة بزاف
كتلقاوها في لي رومون ديال الاولى باك سوا في لا بواط ا ميرفي لو ديرنيي جور باغ اكزومبل. هادو في هاد لي دو رومون راه كنلقاو لا كومبينيزون دي دو سيستيم. يعني كتلقى لا ناراسيون اللي هي كنعتبروها ان انونسي كوبي دو لا سيتوياسيون دينونسياسيون، وكتلقى لي ديالوج اللي هما ان انونسي اونكري دون لا سيتوياسيون دينونسياسيون. الوغ نشوفوا واحد ليكزامبل. قلنا دون لي ريسي افيك بارول رابورتي ديريكتومون اون ديستينغ دو سيستيم دينونسياسيون. يعني في لي ريسي في سميتو يعني في لي ريسي في لي زيستوار ملي كنكونوا نحكيو وكيكونوا دي بارول رابورتي ديريكتومون كيكون فيهم ديسكور ديريكت، كيكونوا عندنا دو سيستيم دينونسياسيون مخلطين. مثلا هنا Jérôme s'est avancé les lèvres et lissait du bout de son index son filet de moustache. À petits pas pressés, il s'approcha de son bureau, claqua des doigts et demanda. Donc هنا شنو عندنا؟ هنا عندنا un énoncé coupé de la situation d'énonciation. هادشي اللي مسطر عليه. علاش؟ حيتاش هنا عندنا شنو؟ عندنا un verbe مصرف في الباسي سامبل. ها هو un autre verbe في الباسي سامبل. ها هو un autre verbe في الباسي سامبل. ها هو un autre verbe في الباسي سامبل. دونك هنايا قلنا ان راه الباسي سامبل هو الزمن الرئيسي ديال لينونسي كوبي دو لا سيتوياسيون دينونسياسيون. اون بليس دو سا شوفوا واش عندنا هنايا سون بيرو، عندنا سون اندكس، عندنا سون فيلي. فهمنا؟ دونك هنا هذا ان انونسي اللي هو خديناه بوحدو ان انونسي كوبي دو لا سيتوياسيون دينونسياسيون. من بعدو مباشره لقاو ان ديالوج، ولو ديالوج راه هو ان انونسي اونكري دون لا سيتوياسيون دينونسياسيون. باش كنعرفوه؟ عندك هنا فو، عندك هنا فو، عندنا هنا جو، عندنا هنا مي. دونك هادو شنو هما؟ هادو دي زانديس ديال لينونسي ancré dans la situation d'énonciation. En plus de ça, عندنا هو le présent, vous écoute, عندنا vous avez, le présent. Donc هادو هما les indices ديال l'énoncé ancré dans la situation d'énonciation. مباشرة نبعدو نرجعو تاني l'énoncé coupé de la situation d'énonciation. C'est-à-dire de sa poche un minuscule carnet, le posa sur le grand bureau et prit des notes avec un stylo gros comme une allumette. Donc هنا ثاني غنلقاو le passé simple. غنلقاو لو باسي سامبل هنا ثاني. ابري عندنا لو باسي سامبل، ابري عندنا ثاني سا. دونك هادو كلهم دي زانديس ديال لينونسي كوبي دو لا سيتوياسيون دينونسياسيون. هادشي راه هو هذا اللي شرحت دابا. دونك بروميير سيتوياسيون سيل دو ناراتور كي راكونت او ليكتور. لا بروميير سيتوياسيون هي لو ناراتور كيحكي énoncé كوبي دو لا سيتوياسيون دينونسياسيون باش عرفناه باسي سامبل كوم طون دو باز وهادوك لي زانديس الاخرين. Deuxième situation, celle des personnages. Les personnages énoncé ancré dans la situation d'énonciation. Le temps de base ou le présent des énonciations. En plus de ça, un jeu, un vous. Comme un exercice. Alors, lisez les textes suivants et dites pour chacun s'il s'agit d'un énoncé ancré dans la situation d'énonciation ou coupé de la situation d'énonciation. Alors, ماشي غير غادي تقول ancré après ولا تقول لي coupé de la situation d'énonciation. Justifiez votre réponse باش بهذوك les indices ديال l'énonciation في كل حالة. عرفتي؟ دونك قراو هاد لي 3 تكست وجبدوا منهم les indices ديال l'énonciation. un énoncé اللي هو coupé de la situation d'énonciation ولا un énoncé اللي هو ancré dans la situation d'énonciation.